سلام محوات مجمرتا نقولتكم إيرتراويان تخاتلتي إنكو عنا معلت ناتسنتكم بسلام أبصحكم يوهانا خبلكم يدلي كابز بمقصال دما لو معنت بريزيدنت إسياس بزعبا إثيوبيا استزاربو حد مزرارب زعبان متنققتنا له كنريو إنا أبي إثيوبيا كانت قالنا بسم بتسقنا كم حدش وكيل رصابو حزبن منقستن إيرترا زفحات زلو قلوعن سورن شرحتاتون لفلتا يلن بعراي نابزبلي بالعرفي أصنع قصقاصنا زعقت حيلقا يلن كالي دما تصمدون معلتنا صنت إيرتران زملكت نشتي ناي بتجارب استفدتم نجارات له كنريو مينا زين كلكم إيرتراويان وقعن معلتي نزعنتكم أبزحكم زيت رأي كنا نحوات بزعوات صمدو حد نشتي درفي مزرارب زخونه درف تدريف ولا زيوم شعبي زيوم وحتى زيوم سميدهم أمو كبرات حوات حزون دقيمة يوهانا بعل نتسنتكم قاعد صحكم النابلكو كسب مجرشم تاخذون احنا تلابو خدمة ازمة دلوقتي تموتشيكم لايك حدش بيت حساب نتهاليكم دما سبسكرايب ناقبركم أبرات تعنا خبلكم يدلي سنة مكتتل نمد لو كوسدكم حوات موسك حزي خم مجمر مدلونا كوخننا بزعبات صمدو درفة مكور دخنا درفة لا اسكنا وكس معكم نشيمو ريتو خنه ولينا شعبي زيومي وحتى زيومي شعبي زيومي وحتى زيومي كل لا يومي كل لا يومي عبد لا يومي قصد لا يومي سماد لا يومي سودان لا يومي عرب لا يومي كل لا يومي زيومي شعبي زيومي وحتى زيومي سمعهم مدلكم محوات زي حدش درف زي ب موزع حولا استدرف بزعبات صمدو زملكتيو ابزي غزي زي بتاع منغاغرن حدش زخونه نغرن يخستلو اتي كستت نسو خا صمدو يبحال بزعبات صمدو بزحنا تنغريو كباتهم حدا زخونه دما منغاغر زخونه درفي حزي سريحلو مالتي زحونا ببزح نغرات نفولطو إنا ابزي حزي نغر كن ياو بزعبات صمدو زدرفو نغر كن منغاغر خوينلو بتاع سوشيال ميديا مالتي اسكرا حد حزي خا معلتنا صنت إيرترا بمغبار تغار يوهانا يبللو سناي تمنيتهم نغلو زيوم نسب إيرترا مالتي اسكي بناي مدين نجمرمو كالوتون على كريوميا زين كلكم إيرتراويان وقعن معلتي نزعنتكم أبزحكم النابلنا أب إثيوبيا بتجري جزءون انتخابنا بأشحاص قصره دك حزبي واقع استخفلوا له بعلون الناس مخانت تحيزوا قدم قبل بدون خبروا له خوان من بارو زفل هو حوات خمسة ريوز اللي هم يتجارون بزحت ياو خمسة زيناتكم نازنت زنا إيرتراويان نازنت مالتيو سنة تمنيتهم ناقلوا مسمدو تتححيزو مالتيو نايل زين فلويز جبرا مسمدو سلسة تححزي بر كل جزء يخبر إنه يبرقص جن تجارو استحوسلو ويانا زي بقولوا مالت تي ويانا زي الحماق قالت ويك أنا بتشا زي مكده داو عينت نجارات نقدر محز نجارات السيرو بسمدو بفقر تاساسرات نجار بمخاني فلويز جبرا مالتيو استالينون كم مأخذ أسمرة مس إيرتراويان أحواتون نا ساعة يزركب بزعبا نايزي صمدون وتصيتون مالتي اسكن الرأي زيت راي ايكون نحوات زيت راي يكون تجارو اب تيك توكون نصنت نا إيرترا نخبر ريلهم توسنه ساعات هيوم نشتي انكو عبد صحكم يوهانا يلوم اللومو ناتومو نسكن اسمعوا أحوات خمسة ريوز لكم تصمدون وصيتون مالتيو تجارو لزبن بفولي بزبها الملكعون إيرتراويان ناسنت نا أخبروا نا يوهانا
ናይ እንኳዕ ኣብፅሐኩም መልእኽትታት እውን ናብፅሑ እዮም ዝርከቡ እስኪ ድሕድ ሕዚ ከዓ ናብቲ ዋና መደበይ ከስግረኩም እሞ ፕሬዚደንት ኢሳያስ ብዛዕባ ኢትዮጵያ ዝበሎን ዘጠንቀቆን ሓደ ነገራት ኣሎ እስኪ ናብኡ ከሕልፈኩም ኣብ ኢትዮጵያ ከንተበልና ንልዕሊ 80 ዓመታት ወይ 3 ወለዶታት ኢትዮጵያ ናይ ወኪልና ወኪል ክትኮነና ዝብሉ ናይ ዋሽንግተን ፎስተራት ጃንዳ ፎስተር ዳላስ ማለት እዩ ዘበገስዎ ዝንቡዕ ፖሊሲታት ዝኸተሎ ቅልውላዋትን ዕንወትን ኣመዛግብቲ ስኑድ እዩ ኣሕወት በቃ ኩሉ ግዜ ግን ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ዝዛረበሉ ግዜ ብዛዕባ ናይ ኣሜሪካን ናይ ኢትዮጵያን ዘሎ ነገራት ወይ ከዓ ናይ ጌጋ ፖሊሲ ወይ ከዓ እቲ ናይ ብቻ ብዛዕባ ናይ ክልቲኦም ነገራት ጌጋ ፖሊሲ ከም ዘለዎም ወይ ገለ ከሓበረ ተዛሪቡ ይፈልጥ ዶ ኩሉ ግዜ መልእኽቲ ሓሊፉ ይፈልጥ ዶ እዚኣ እስከ ነገርና መዋዕል ዝሑል ኩናት ብተመሳሳሊ ሞጎት መራሕቲ ሶቪየት ነበር ዝፈፀምዎ ጌጋታት እውን ስኑድ እዩ ናይ ክልተ ወለዶ ሃገር ናይ ምህናፅ ዕድል ኣብ ኢትዮጵያ ተኸሲሩ ድሕሪ ምኽታም ዝሑል ኩናት ናይ ሃገር ናብ ሃገር ዜግነት ምህናፅ ክንዲ ምብጋስ ኤትኒካዊ ምትፍናን ዘጋድድ ዝተወስደ ሕርያ ዘኸተሎ ዕንወት ሓተታ ዘድልዮ ኣይኮነን ኣብ ዝሓለፈ 7 ዓመታት ድሕሪ ኩሉ እቲ ኤትኒካዊ ፌደራልነት ዘኸተሎ ቅልውላውን ዕንወትን እረማ ወይ ሪፎርም መፅኡ ኣብ ዝተባሃለሉ ከምቲ ኣብ ህዝቢ ኢትዮጵያ ዝገንፈለ ናይ ተስፋ ስምዒት ኣብ ህዝቢ ኤርትራን ካልኦት ህዝብታት ጎረባብትን ህዝብታት ዓለምን ዝፈጠሮ ተስፋታት ናይ ትማሊ ተዘክሮ እዩ ትትስፉ ናይ ህዝብታት ሃንቀውታ ዘሳናበዶም ናይ ግዳም ሓይልታት ግን ኣይቀሰኑን ኣብ ውሽጢ ናይ ዝሓለፈ ቀረባ ዓመታት ጥራይ ብስም ብልፅግና ከም ሓድሽ ወኪል ወይ ተገዛኢ ኣብ ልዕሊ ህዝቢ ኢትዮጵያ ኣውጆሞ ዘለዉ ኩናታት ናይ ጭንቀቶም ምርኣያ እዩ ዝተፈላለየ ማዕዝናት ናይ ማያት ናይ ኒልን ቀይሕ ባሕርን ናይ ባሕሪ መስኮት ንህዝቢ ኦሮሞ ዘይውክል ኦሮሞማ ስነ ሓሳብ ኩሻውያንን ሰማውያንን ሕንቅልተይ ናይ ኤትኒካት ሓድሕድ ኩናት ህዝብን መሬትን ዓፈር ከም መድረኽ መፃወቲ ምዝማዝ ወዘተ ትዕንደራን ምውጣቱን ኣብ መወዳእታ ህድማን ቅድሚት ጥራይ ክበሃል ዝከኣል ነዚ ተኣውጁ ዘሎ ኩናታት ሓንቲ ዘይኮነ ብዙሕ ኩናታት ንምብራዕ ዝጓረት ዘሎ ቴክኖሎጂን ኣፅዋርን ምስ ዘሰንዮ ሕሱር ጃሕራን ፈኸራን ምዝጉብ ንመዕደግን መበከልን ዝሰልዑ ዝወፅእ ዘሎ ዶላራት እውን እልቢ ይብሉን ከም ሳልሳይ መጋበርያ ሓሶት ንምንዛሕን ሓቅታት ንምዕፋንን ምዝንባዕን ፅልእን ቅርሕንትን ንምጥቋስ ተዋዲዱ ዘሎ መናፍሕ ስነ ኣእምሮዊ ኩናት ዝበሃል እውን ብዙሕ እዩ ንተፃብኦ ህዝብን መንግስትን ኤርትራ ዝፈሓዝ ዘሎ ቁሉዕን ስውርን ሸርሕታት እውን ዘይፈለጠ የለን ዳይት መደምደምታ ተበጊሱ ዝነበረ ተስፉ ሃንቀውታ በኒኑ እዩ ህዝቢ ኢትዮጵያ እውን ሕርያታቱ ፈሊጡ ተቃውሞታቱ ከበራትዕ ይረአ ኣሎ ህዝብን መንግስትን ኤርትራ ብልዑል ተስፋን ብዘይ ዕቃበን ነቲ ተበጊሱ ተባህለ እረማዊ ሪፎርም ዘይተቆጠበ ደገፍ መሃቦም በዚ ተኸሲቱ ዘሎ ሃንደበት ዘጣዕስን ዘሰክፍን የብሎምን ኣብ ሕሱር ናይ ሓሶትን ምኑቓትን ማኣድታት እውን ኣይዕደሙን እዮም ፍጹም ነቶም ሸርሕታት ዝፍሕሱ ዘለዉ ናይ ግዳም ሓይልታት ኣእዳውኩም ኣክቡ ነቶም ዝሰድኡን ዝደናደኑን ዕማቑ ከዓ ዓዲ ውዓሉ ዝኸበርክንን ዝኸበርኩምን ኣብ
أهجراون زوباون معباليات أجينا بصمنا نكتاتلن الزاميدنا نببن حرياتنا فليتنا انقسقسن نوري أبوكم زولوغن بعراي نابزبلي بالعرفي أصنع كمون كابوي مع الكساد محازيمو ونحتان أتوكرون أبزبيتا وخنساتنا معباليتون حمرتاوي قدمي لزغنا كسانت زوج سنة حزنا هنا نقصقص لنا قصقصنا زعقت حيل خايلن نخبركم تتزقربه زوباوي كنساتنا خير كابتو قطبنا نقولو ناي مكبارن ممللائن متحققازن رقعتن رعوان تمرد زلنا قوامي استراتيجي زوجس كوينو مزيو استراتيجيو تعفافنا سنايتو قطبو قلواتات المعباي زقبر ويزهكن تتاواتي شرعتاتن أزيو بزح سلازغانه أب سودانن أب إثيوبيان نايزرلو قلوات كما أبنتن عمتن كل وسط نخيل حزب السودان كابشحن شعتن 256 ናይ ሃገራዊ ህንፀቱ ጉዕዞኡ በተዛማዲ ዝሓሸ ገስጋስ ኣመዝጊቡ ነይሩ ክበሃል ዝከኣል እኳ እንተኾነ ካብ 1989 ንዝሓር ኣብ ውሽጢ ዝሓለፈ 30 ዓመታት ብናይ እንቃዝ ዕንደራ ዝወረዱ ሓደጋ ምረሽኡ ተጎቲቱ እዩ ህዝቢ ትዕግስቱ ምስ ፀንቀቐ ብፍኑ ንዓቢ ነቲ ዕንቅፋት ኣልዩ ኣብ መድረኽ ምስግጋር ይኣትዩ ናይቲ ምስግጋር ሕድሪ ከዓ ክንዲ ህዝቢ ሱዳን ልኡላዊ ሰራዊት ሱዳን ተረኪብዎ ምስ ናይ ሱዳን ጂኦ ስትራቴጂያዊ ኣገዳስነት ምስግጋር መድሎ ከይረኸበ ክንሕንፍሽ ዝበሉ ግዳማውያን ሓይልታት ካብ ውሽጢ መጋበርያ ዝኾንዎም ጃንዳታት እናዓደጉ ነቲ መሰጋገር ሓላሊኾም ህልኽን ቆይቁን እናጋውሑ ናብ ወታደራዊ ምትፍናን ኣዕሪጎም ነቲ ረፅሚ ብመንገዲ ጎረባብትን እናመወሉን እናንበድበዱን ከማሕድርዎ ይነጥፉ ኣለዉ ናይ ኩሉ ዝግዳይ ካብ መከራ ናብ መከራ ወዲቑ ዘሎ ህዝቢ ሱዳን እዩ ህዝቢ ሱዳን ነቲ ጉዕዙ ኸሊፉ መከራ ዘውርደሉ ዘሎ ሸርሒ ተመኪሩሉ ተቃውሙ ከስፍሕን ክሕይልን ተበጊሱ ኣሎ ጎደቦ ሱዳን ከዓ ሕልናዊ ሓላፍነቱ ተሰኪሙ ዘይተቆጠበ ደገፉን ህዝቢ ሱዳን ክህብ ግቡእ እምበር ክንዑ ኣይኮነን ኣሕወት እሞ ሰሚዕኹም ኣለኹም ዶ መቸም መደረ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ከም ትሰማዕኹምዎ እዩ ብዛዕባ ኢትዮጵያን ብዛዕባ ሱዳንን እዚ መልእኽቲ እዚ መሓላሊፉ ኣሎ ብዙሓት ነገራት ብዙሓት እኳ ተዘይተላዓሉ ያው እቶም ዋና ዋና ዝበሃሉ ንእሽተይ ጨረፍ ጨረፍ ዝበልዎ ኩነታት እዩ ዘሎ እሞ እቲ ሓደ ኣነ ግን ግርም ዝበለኒ ናይ ለዘበን እሞ ከዓ ደስ ዝበለኒ ነገር እንተሃለዎ ግን እንታይ ድዩ ፅምዶ ዝፈጠሮ ነገር ስለ ዘሎ ኣብዚ ቃል እዚ ኣብዚ ናይ ኢትዮጵያ ነገር ብዛዕባ ወያንን ጃንዳ ማሊሊት ጃንዳ ወያነ ወይ ከዓ ገለመለ ዝብሉ ዝነበሩ ናይ ኩሉ ግዜ ዓመት ቃላት ልሙዳት ቃላት ዝነበሩ ምትራፎም እዚ ብጣዕሚ ደስ ይልና ኣሎ ኩላትና ምክንያቱ ውፅኢት ናይ ፅምዶ ክበሃል ብዝኽእል መልክዑ ያው ወያነ ዘይብሉ ናይ ወያነ ቃል ዘይተሓወሶ በዓል ናፅነት ሓሊፈሉ ሎ ማዓንቲ ክበሃል ይከኣል እዩ ኣሕዋት እሞ ደጊመ ርሑስ በዓል ይግበረልኩም እናበልኩ ድማ ናይ ሎም ማዓንቲ ምድላዊ በዚ ዛዚም ኣለኹ ክቡራት ተኸታተልተይ እዚ ምድላው ተመችኩም ላይክ እናገበርኩም ሓድሽ ቤተሰብ ተሃልይኹም ድማ ሰብስክራይብ እናገበርኩም ኣበረታትዑኒ ሰሰናይ ኩሉ ግን ንዓኹም ሰላም